السلام علیکم، وش اتکے گوھاراں۔ مرچی ما لھتیں گج والا پشک آرتا، سکیں وشیں گجاں۔ ایشی شما چارت کنے، ایشی توکا پر ہم ماں اور ایشی توکا چلکو ہم ماں۔ اور بازیں مردم جو ہستیں انچیں گج گرگئیں اور گجانی پشتا دوچی گلانی ٹک جنگیاں اور ہمے بندیکاں گوں ہما ٹکاں دوچگیاں۔ اے پدا ہمے گجے انستوکے، انستوکا چارت کنے سک وش جلوہ بھی دیگئیں۔ اور اے دگہ یک گجے، ایشی رنگا شما چارت کنے، اے بھی سک وش لگگئیں۔ اے کمو تیزتریں رنگے توکا ایں۔ گج زیادہ تر ایرانی دوچانی بندیکے توکا پیداکاں۔ اے بھی سک وش لگگئیں۔ ایشاں ہم شما وتی گدانی سرا جت کنے۔ اور ایشی پشتا بھی باز مردم گلے ٹک پر کنگئیں اور نوکیں نوکیں دوچ پر کنگئیں اور ہمے بندیکاں گوں دوچگیاں۔ اور باز ہمے حساب سادہ بھی جنگئیں تی۔ اے بھی سبزیں پشکے سرا سک وش لگگئیں۔ اور اے پورا اصلی دوچے چارگا ہم جنگئیں۔ اے ایشی پندورے، پندورے ہم سک وش جلوہ دیگئیں۔ اے پدا اے انستوکے ہمے گجے، اے بھی سک وش جلوہ دیگئیں انستوک۔ اے شلوار انت، اے شلوار بھی وش لگگئیں۔ تناب اصلی لگگئیں، وش لگگئیں۔ اے پدا دگہ یک گجے، اے بھی سک وش جلوہ دیگئیں۔ ایشی انستوکے، انستوک بھی سک وش جلوہ دیگئیں۔ وشیں بندیک استعمال بوتا۔ اے شلوار انت، اے شلوارے بھی دوچ وش لگگیاں۔ اے پدا ہمے گجے پندورے، پندور بھی سک وش جلوہ دیگئیں۔ اے بھی یک وشیں گجے، تیزیں بندیکانی توکا ایں۔ ایشی توکا پر، ایشی توکا بھی پر ماں اور تناب ماں۔ اے انستوک انت، انستوک بھی سک وش جلوہ دیگئیں۔ اے پندور انت، پندوری بھی وشیں۔ وش وشیں شوک شوکیں گجاں۔ اے بھی وش لگگئیں۔ ایشی زرد دگہ رنگے۔ ایشی توکا بھی پر ماں اور تناب ماں۔ ہما گجے وڑائیں، بس رنگے کمو فرق استی۔ بندیک تنابانی بھی سک وشاں۔ زیادہ تر گج مرچاں ہمے ڈیزائن توکا پیداکاں۔ اے گج بھی سک وش جلوہ دیگئیں، پورا اصلی یک گدے لگگئیں۔ گونڈ گونڈیں کانچے ہم ماں، ایشی پر بھی اصلی لگگیاں۔ سیاہیں پشکے سرا سک وش ہم کپتا۔ اے بھی یک وشیں گجے، اسپیتیں گدے توکا ایں۔ ایشی تہا ہم کانچ ماں، اے بھی یک اصلی دوچی چارگا جنگئیں۔ پری بھی اصلی لگگیاں۔ ایشانی سرا بس نوکیں دوچ پر کناں، دوچاں۔ ہرچ وڑیں گل کہ شمارا دوست بی، شما اے گجانی سرا پر کت کنے۔ بلے اے گجانی قیمت باز ایں، 5000 ءَ چہ برز اے گج کایاں۔ اے بالکل اصلی دوچ لگاں۔ اے گج ہم وشیں۔ اے سبزیں پشکے توکا ایں، ایشی توکا ہم کانچ ماں، ایشی تویگ بھی وشیں، ڈیزائن والا تویگے۔ ایشی پندورا چارت کنے سک وشی سرا دوچگ بوتا۔ اے انستوک انت، اے انستوک بھی سک وش جلوہ دیگئیں، پری ماں۔ اے بھی یک وشیں گجے، مزنیں پل والا۔ اے سک وش جلوہ ہم دیگئیں۔ اے پدا بھی ہمے گجے وڑائیں، بس رنگے کمو فرق استیں، دوئیں یک وڑایاں۔ اے بھی یک وشیں گجے۔ ایشی پندورے ڈیزائن سک وشیں۔ استوک بھی وش لگگا ایں، جیگ بھی وش لگگا ایں۔ اے گج بھی ہم وش لگگا ایں۔ اے گجے پندورے، استوکے، جیگے توکے پل سک وش جلوہ دیگا ایں۔ سکیں وشیں گجے، سک جلوہ دیگا ایں۔ اے گج ہم جلوہ دیگا ایں، گولڈن بندیکانی توکا سک وش کپتا۔ بس ہمچو، اگر شما منی ویڈیو دوست بوت، منی ویڈیو لائک بکنے اور منی چینل سبسکرائب بکنیت۔ باز باز منتوار۔ اللہ حافظ۔